الحمد لله الذي نظر قلوبنا بولاية آل محمد الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وفخر المبشرين والمنذرين هادين وهادي الثقلين جد الحسن والحسين أبي القاسم محمد نبي دي أزمت صلوات بس میرا خطبہ اتنا کافی مجلس آزاد آغاز میں تو بعد میں تو بہترین پڑھنے والے موجود ہیں بھائی مرید اے مہینہ ہے خوشیاں دا اے شعبان المعظم میں دو یا ترے منٹ دی فضیلت سناونا چاہندا رجب ہے میرے مرشد علی دا مہینہ شعبان ہے پاک پیغمبر دا مہینہ رمضان ہے اللہ دا مہینہ ات ایک سونا جملہ آ دے ہیں بزرگ ذاکر او عقل دا علاج کر دشمن علی رجب ہے علی دا مہینہ شعبان ہے نبی دا مہینہ رمضان ہے اللہ دا مہینہ جے اللہ تک پہنچ نہیں پہلے علی دے دروازے تے آ علی تیرا ہاتھ نپ کے نبی دے دروازے تے آنے سی نبی تیرا ہاتھ نپ کے اللہ دے دروازے تے آنے سی جے اللہ تک پہنچنا چاہنا ہے پہلے علی کو منوت نبی کو منوت اللہ کو ہاتھ بلند کر کے حیدری افضل ہے کل جہان سے گھرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہے زمانہ حسین کا حیدری زمانہ حسین کا بڑا مقام اللہ نے عطا کی تشیعہ خوش نصیب اللہ نے تن بغیر منگے بارہ موتی عطا کی تن ساڑھے بارہاں دے وچوں اے سارے دے سارے علی ہن سارے دے سارے محمد ہن لیکن چار امام ایسے ہیں جہندا اللہ نے ذاتی نام علی رکھی ہے انہوں جو ہک دی فضیلت تے طالب دعا پنج شعبان المعظم کو آمد ہے میرے پنجویں چوتھے سرکار امام زین العابدین علیہ السلام دی امام دی ذات بلند تر صلوات پڑھو بس اسے امام کا ایک واقعہ تے طالب دعا ایک راوی روایت کرے دے میں سفر تے وینا پیام قافلے دے نال میں وین رہا قافلے تو رہ گیا ادھے میں لٹھا ایک کمسن بچے جیڑا او وی سفر تے جاری ہے میں وی حج بیت اللہ کرن پیا ویندا ہامی او وی حج بیت اللہ کرن پیا ویندا ہا میں او بچے دے کول آیا میں آکے عبد خدا دسا سکدے کتھا تیاری ائی توجہ تا ہے نا کتھا تیاری ائی امام اس کرا کے فرمیندن عبد خدا میں اللہ دے گھر پیا ویندا حج کرن آدھے میں مسکرا کے آکھے آقا تسا چھوٹے بچے وے چھوٹے بچہ تے حج واجب نہیں ہوندا مسکرا کے میرے آلے پاسے دیکھ کے آدھے نو عبد خدا میں کون دسا زندگی دا کوئی بھروسہ ہے آج سا ہن تے کل سا نہ ہوئے ایک بڑا پیاری دو سترہ میں کو یاد آگئی ہیں خورشید سر شام کہاں جاتا ہے ایک شہر نے پہلی سطر لکھی ہے خورشید سر شام کہاں جاتا ہے بائے شہر نے اگلی سطر لکھی ہے مغرب کی جانب ہے مزار حیدر شمعک جلانے کو وہاں جاتا ہے زندگی دا نہیں پتا میں حج بیت اللہ کرم پیا ہے نا وہ بندہ مسکرا کیا دے آقا
میرے کول سواری ہے تھوڑے کول سواری کوئی نہیں امام مسکرا کے فرمائیں میری سواری ہے دوہے پیر میرا کم ہے قدم چاونا اللہ دا کم ہے منزل تے پہنچاونا آخری گل کی تھی زیادہ آقا میں تا بھائی منتظر میں تا اپنے نال کھانا چاہیے نا سفر واسطے جو ضرورت آسی امام مسکرا کے فرمائیں رب دے خدا دسا کہیں دا تو مہمان ہوے گھروں کھانا چاہویں دے توجہ تو گھروں کھانا چاہ کے ویندے تے نہیں مولا میزبان دے ذمہ ہوندا ہے مہمان دی خدمت کرنا امام مسکرا کے پے فرمائیں میں پیا وینا اللہ دے گھر میں ہاں مہمان میرا میزبان ہے رحمان کھانا جانے میرا رحمان جانے بس بھائی بشیر اتنا فضائل کافی ان دین دی قدر کر زندگی دا نہیں پتا دعا منگائے اللہ مرحوم رب نواز درجات بلند کرے بستی بجرانے کالی میں ٹھیک کھڑے ہیں تے دورہ لگانے تے دنیا تے ٹور گئے اے حضرت انسان ایو کوئی تری ہے زندگی رول گئیاں علی دیاں تسیاں دیاں میرا دل مجلس دا آغاز امام حسین دی اون زخمی امتو کرنا چاہنا جڑی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی آزادار نبی دے ویڑے چڑو بیبیاں گزریاں جڑیاں مر ونجن تو بعد بہو رنجن ایک محمد دی دی آزادار دوجی علی دی دی روئیں دی اگل مائی زخمی بسم اللہ آزادارو دھی زخمی ماد پاسا زخمی دھی دی کڑ زخمی سر زخمی جڑی کربلا تو گن کے شام تک تازیاں میں جلے دی رہیے بس آزادارو آخری ویلے میری سیندہ رواری راوی روایت کریں دے غسل کفن تو پہلے علی آدھے ودے ہیں میرے پوتر نہ رو میڈیاں دیاں نہ رو اللہ دی رضا منو ابن عباس آدھے میں ڈٹھے غسل کفن دو بعد علی ودے رون دے ہیں میں پچھائیں ہاں آقا لازہ پہلے سبر نے دے ودے آوے پترہ دے دیاں کو آدھے ودے آوے نہ رو ہون کیوں رون دے ہو ازادارو علی جیڑا بہادر ہاں رو کے فرمین ابن عباس میں نہ رو ہاں بھی آقا نہ روے پورے پنجھتر یا پنجانوے دی میں کو نہیں دسے دی میں نے پسلیاں ترٹیاں ہوئیں بسم اللہ میں نے محسن شہید ہو گئے آخری ویلے میری سین دا بس مختصر کران ٹر گئی میری سین فطرت تک آزے آخری ویلے سجڑا دے علی فرمین یا حسین یا حسین علمو و تزودو من امکم مدلا آزادار و روایات نسندیاں نسارے آئے نہ حسین آئے نہ زینب آئے حسین رون دے تا پہلے بھی بیٹھے آئے نواز چند قدمات روان لگے نہ علی فرمین نہ حسین ماں کنی بھی ملنا آدھے بابا نہ میں غریبا نہ میری ماں بسم اللہ مزاج اللہ ازاد رو زہرہ دے کفن دے بند کل گینا آدھیا میرے نازان دا پلیا بچڑا تیرے ناز میں نہ مناوا بیا کون مناوے حسین ماں کو ملینا پہلا وین کر کے آدھنا ماں تیرا تسا پترا اگلا ویڑا دے امام تیرا بے کفن پترا اگلا ویڑا دے امام تیرا او پترا جے سجدہ دے وڑا ہے دے کھڑا لی ویڑا وڑا ہے بسم اللہ
ਦੇਖਣ ਵਾਲੀ ਭੈਣੋ ਬਣਾਇਆ ਹਾਲੇ ਹੁਸੈਨ ਦੇ ਵੈਣ ਬੁਲੰਦ ਆਏ ਨਾ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਜਲਦੀ ਕਰ ਹਸਨ ਦੇ ਹੁਸੈਨ ਕੁਮਾਰ ਦੇ ਮਈਆ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰ ਅਲੀ ਬੜੇ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਕੁਮਾਰ ਦੇ ਮਈਆ ਤੋਂ ਜੁਦਾ ਕੀਦੇ مايا درانا مايا مرشد حسين چنگی قسمت اج میت ماد ہا مدینے دی سرزمین ای ہٹاوان والا بابا آکیویں نبی دا محرم اے ایک زڈ جری اے میت تیری ای روڑ علی دی ای ہٹاوان والا شمرا زهرا کیا پئی کریندی ہے بی بی رو کے